أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الفجر مكية. سورة الفجر مكية. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والفجر والفجر وليال عشر. ولي وليال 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 عشر. عشر जी। लाम के عشر ऊपर भी जबर है, वाव के ऊपर भी, या के ऊपर भी। वलयालिन وليال अश्र عشر. वशफ़ई والشعب वशफ़ई والشفع जी। वलवत्र والوتر वल्लैलि والليل इज़ा यसर إذا يسر. हल फी هل في ज़ालिका ذلك क़समुल قسم लिज़ी हिज्र لذي حجر. अलम तर कैफ़ ألم تر كيف फ़अल रब्बुका فعل ربك बिआद بعاد इरम ذातिल إمرات इरम الإرم ذातिल ذات इमाद العماد अल्लती التي लम युखलक لم يخلق ख सही निकालें, युखलक يخلق मिस्लुहा مثلها फिल बिलाद في البلاد वसमुदल وثمود लजीना الذين जाबुस جابوا सखरा الصخرة बिलवाद بالواد वफिरऔन وفرعون ذिल औताद ذي الأوتاد الذين الذين طغوا طغوا في البلاد في البلاد فأكثروا
فأكثروا فيها الفساد. فيها الفساد